أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله المعروف من غير رؤية الذي لم يزل قائما ودائما إذ لا سماء ذات أبراج ولا حجب ذات أرتاج ولا ليل داج ولا بحر ساج ولا جبل ذو نجاج ولا جف ذو وجاج الصلاة والسلام بتحية والإكرام على سيد الأنبياء والمرسلين وأهل بيته الطيبين الطاهرين المعصومين المنتجبين المنتخبين المطهرين المظلومين صلوات الله عليهم اجمعين ولعنة الله على اعدائهم اجمعين اما بعد بسم الله الرحمن الرحيم کافی تعداد عزاداران حسین علیہ السلام تشریف فرما ہو اگر کوشش کرو تو جناب سید عزیز ذات سے صلوات سارے بلند آواز لے کر اللہ صلی علی محمد و آل محمد وجل فرج آل محمد پڑھ لو بسم اللہ پیر مولا علیہ السلام کیا اجازت نہ کوئی شکر سے آل محمد خالق کے ذکر دسر کے تو علیہ دبانیان دی توفیقات مزید اضافہ فرما جناب سیدہ سردار اجاز خان صاحب ملازم خان صاحب ارشاد بھائی مالک نہ دی اہل خانہ دی نہ میرے بھائیان دی اس میں نہ دسلے چجر عظیم عطا فرما تو سنجتنے عزادار اس وقت اس طور عزاداری حسین دی زینت واسطے تشریف ہونا یا مخدومہ تو علیہ خانہ دی ہمیشہ رحمت و برکہ دا نزول فرما جتنے عزادار مریض ہیں میری سیدہ شفاہ کاملہ واجلہ عطا فرما جتنے عزادار بے اولاد ہیں میری مخدومہ زلویہ لے بیٹے عطا فرما جتنے عزادار جتھا بھی بے روزگار ان تنگ دست ہیں میرا مالک رزق جیزا فرما بھائی الطاف خان دے والد مریض ہیں مالک شفاہ کاملہ واجلہ عطا فرما تو علی مرحومین بانیان دے مرحومین اور ملت دے شہداء دے میرا اللہ مزید درجات بلند فرما سارے ملک دی سالمیت دی میرا اللہ حفاظت فرما وارث زمانہ میرے مالک دے ظہور وچ میرا اللہ تعجیل فرما اسا گنہگاروں کو اپنے مالک دی زیارت نصیب فرما ڈھیر سارا حکم ہی ان دی تعمیل ہو گئی وعدہ وفا ہو گیا ذکر دے وسیلے نال عزاداراں دے چہرے دی زیارت نصیب ہو گئی بڑے محترم عزت والے لوگ علی ام ولی اللہ پڑھن لوگ میرے سامنے تشریف فرمائے گل شروع کرتے ہیں پھر جی جناب دا مزاج ہو سے اس دے مطابق سفر کرے سو انشاء حضرت مریم علیہ السلام دی جڑی والدہ آئی نا بی بی دا نام ہا جناب حنانا حضرت مریم دی والدہ دا نام ہا حنانا خان جی لے جا مصطفی خان بسم اللہ حضرت حنانا نے منت منی ہے اللہ دی بارگاہ وچ کہ جڑا میرے حجاب وچ بچہ ہے جڑا اے بچہ میری جھولی وچ آسے تے میں اسے بچے کو بیت المقدس دی مجاوری واسطے وقف کرے سا کیا بات ہے کیا بات ہے سیٹا بڑا گنو خیر ہے تھوڑا تھوڑا کھلے تھی بات بزرگ کو تنگ نہ کرو ہے دری یار کیوں نعرہ دے رواج کوئی نہیں تھے یہ جواب دے منج مسئلہ اچھا بول کو بھائی دعا کرائے کان جو صاحب دے حکم بھائی جان دے حکم بھائی جان دے اتنے حکمان بھی میں خان جی دے زیارت پہلی مجلسی میں اتواری گل پڑی تو بعد کافی عرصے کے بعد زیارت ہو گئی ایک دو ترائے چار پانچ کیمرن جڑے لائیو پہ چل دیئے دنیا بھی دے دی ایک ایک کیمرہ جڑا تصویر بڑھا کے بھیج دے موبائل ہر ہاتھ چے ہو سکتا ہے صبح 8 بجے تو مجلس شروع ہوئی سوا دو پہ ہوں گے 6-7 گھنٹے ہو گئے جناب کو سن دے تھک گئے عمر باغ علی خان نے ہو سکتا ہے جعفر دا قد دی نہ ہوئے تواری نکاح چ علم دی دنیا جتنا میری گل دے کیا توجہ کرنے یہ بھی ہو سکتا ہے جناب تھکاوٹ دی وجہ تو توجہ نہ کر سکے
لیکن جتھاں تیرے عقیدے دا دشمن میرے سندا بیٹھے نا اس تسلیم کرنے دی جعفر اپنے عقیدے دی وکالت کر گیا۔ اج مولوی دعا اگر منت مننا بدعت ہوے ہا بس اللہ پوری کیوں کرے گا؟ جڑا ہاتھ صاحب کے ہاتھ میری سائن تو خیرات گھر گئے، جڑا ہاتھ نہیں چاہ سکے اللہ کرے اونی مجبوری نہ ہوے۔ ہے نری ہاتھ ٹکر کھان دے علی کو سلام کرنا واجب ہے، ٹکر کھان کا ڈھنگ ہے علی کو سلام کرنے کا ڈھنگ نہیں۔ کچھی رواج ہی بدل تھوڑا جا سنن دا، اسا جو ترا پاندی کریں تو پیسے دین دین سڑین دین تو تھوڑا رواج بدل تھوڑا جا سب سنیا کر تاکہ اندر لفظ نکلے، ورنہ کوئی دیہاڑی تے نہیں سی انا بھی تو چپ کر کے بیٹھا رہندا سپڑو کھڑے۔ کڑی تو پاویں ثابت میں کراں، کالے کپڑے تو پاویں ثابت میں کراں، لٹ تو رکھے ثابت میں کراں، ماتم تو کرے ثابت میں کراں، تو میں شاباشی نہ لیو جڑا سامنے بیٹھا دوست جنہ پھپڑا ٹھیک ہے دفعہ چا بولے ہے دری بسم اللہ۔ پیر سجاد شاہ بخاری صاحب، رضوان خان صاحب، بابا اسباب شاہ، اتنے ذاکری ہیں جن لسٹ فرشت تو سننے سارے جگائے بیٹھے منت منی جناب حنانا نے گل بڑی خوبصورت ہے، ایویں اتنی داد کافی ہے۔ جھولیے چ آ گئی بیٹی، ہن حضرت حنانا پریشان ہو گئے، بیٹا ہو گیا تو ہور گل نہیں، بیٹی کو کلے کی میں چھوڑا ماں، بس سوچس اللہ نے القا کیتے وہی نبی کو ہوں دیے، القا کہیں کو بھی ہو سکتے، اللہ القا کیتے حضرت مریم دی والدہ تے فہاتفہ بے حاتف حاتف غیبی چو اللہ دی آواز دیئے حنانا جی مالک تیرا کام میں منت پوری کرنا، لہذا تو منت پوری کر، ان دی حفاظت جانے تے میں اللہ جانا، ایک دو ترائے چار یا سیٹاں بدلو تے یا تنگ نہ کرو، اگلے محلے تے حق زیادہ ہوندے، ناراض نہ تھی بھائی جڑے جوان بیٹھے ہن پھس گئے تو گزارا کرائے۔ والی وکالت کھڑے کرے جیسے ہے علی، اے حضرت حنانہ نے جناب مریم کو چایا، کپڑے چلے پیٹے سے ایک اچھی ہے اتھا ذاکری تے مہر لگ دیئے دادرہ نے بھی میرے جملے تے مہر لاؤں، میں میک تے منہ رکھ کے تیرے دشمن دے سامنے تیری وکالت کھڑا کرے نا، تو کوئی سورا پیار ہے تے علی دی جان چھوڑ، جرا نہیں ہاتھ پہ چاہیے ہاتھ دی خیر ہوے جرا سہے سامنے لے بیٹھے جرا دائیں بائیں ماحول ٹھیک ہے چونکہ علی سر مگدی۔ حضرت حنانہ نے چاہ کے جناب مریم کو بیت المقدس نے محراب وچ رکھا، محراب وچ رکھ کے جناب حنانہ واپس چلے گئے، اللہ نے حضرت زکریہ نبی کو وحی کی تھی، ہاں ہن پہنچ گئے زکریہ جی مالک حنانہ دی نال اللہ کے مریم دی والدہ نال ان دی کفالت دا وعدہ میں کیتے نبھاونا تے، قرآن پہ آدے وکفلہا زکریہ، حضرت مریم دی کفالت جناب زکریہ نے کی دی، ہی جملے دے فیصلہ میں کرنے کے میں آتا گیا، زیارتی ہو گئی، نوکری ہو گئی، دوست خوش ہو گئے، راضی ہو گئے، تو نال ملاقات ہو گئی، گھر میں نہ سارا نیوی میں کوئی جاز خان ملازم خان آکے، میں تھے بیٹھا رہا سا پر سندہ رہا سا سن سموں کو جب دوسرا پسند کرے سو، جملے دی قیمت مل گئی، تو بات نوکری جتنے دیر آگ سے میں تیرے سامنے کھڑا کرے سا، پوری زندگی حضرت مریم دی کفالت جناب زکریہ نے کی دی۔ کفالت ہوندا کیا ہے؟ کھانا پینا حفاظت سب کچھ جناب زکریہ دے ذمے، وعدہ اللہ دا نبھایا زکریہ۔ پنج مولوی کو آکھ سکو کافر مشرک نو سہری آکھن نال اگر تیری شوگر لیول تے راندی ہے نا تے سویرے اٹھ کر شوگر چیک نہ کیتی کر، جعفر کو کافر جا کے کر تاکہ سارا دن تیری طبیعت ٹھنڈی ٹھنڈی رہے، کول کول رہ سے کہیں نہ جھگڑا تے لڑائی نہ ہو سے، ورنہ فیصلہ تے جس مرکزی کچھی دے اجتماع وچ ہو گئے، جیوے مریم دے پالن دا وعدہ اللہ دا نبھایا زکریہ ہے، اوئی میں خدائی کو پالن دا وعدہ اللہ دا ہے نبھیندا علی ہے۔ ہاتھ چاہ چاہ چٹے کپڑے لیا ہاتھ چاہ ہے نری
پاسے والے جڑا منہ بنائی بیٹھے مجلس کیوں آئی گھر بنایا مولا زندگی کرنا او آخری دروازے والے بندے جڑے جوان بیٹھے ہاتھ اچے ہے دری ستاوی فروری کو اسبار پیر کول بھی الطاف بھائی کول بھی چار شوال کو بھی بجڑ جڑ حکم ان پورے تھے سن آکھو تو بس کرو چار شوال میں آخ پاس والے چلو یہ فارغ تھی کرے تو توجہ ہٹ دیجیے ہوں چھڑیا ہے چھڑائے نا اس تو زیادہ داد میں منگ سن اس تو گھٹ کرا ہے کیونکہ پتہ لگ گیا نا جو بھی خریدار ہیں پالن دا وعدہ مریم کو اللہ دا نبھایا زکریا ہے ایویں خدائی کو پالن دا وعدہ اللہ دا ہے نبھیندا علی یار ایک ایک لفظ کی قیمت چاہیے سی ہاتھ بدی کھڑا ویڈیو بھی چلتی ہے پوری دنیا بھی جی مجافر ہاتھ بدھے تو اپنا پتا نہیں میری مٹی ہے میرے اپنے بیٹھے ہوئے بال کو گھروں ملے بالوں نہیں منگتا تو سا قیمت نہ دیسو تو کتوں میں منگوں سرکار ایک آیت پڑھتا دوجی دلیل دیتا علی تو رزق منگنا کوئی شرک نہیں جڑے شرک دی دکان کھولی ودن علی تو اے نہ منگو تے علی تو اے نہ منگو تے اے نہ منگو تے اے نہ منگو تے اے نہ منگو تے قران دی مننی ہے مولوی دی تھوڑی مننی ہے لگا بکریا کھڑا چریندا جناب موسی سورۃ طہ قران چا وا ہنے ہاتھ وچ آسا حضرت موسی دے اللہ کو پتہ نہیں بھی آسا چاہی کھڑے پتہ ہے نا جان بجھ کے اللہ پوچھے ما تل کا بے یمین کا یا موسیٰ موسیٰ تیرے سجے ہاتھ وچ کیا ہے یار کیا بات ہے تہاڈی کیا بات ہے حیدری مہربانی بھائی جان حضرت موسیٰ کے ہاذا عصایا مالک میرا عصا ہے جتنا پوچھس اتنا جواب ہو گئے اگلے گلا اللہ پوچھا نہیں جناب موسیٰ خود دسنا شروع کر دیتے پروردگار جب میرے بکریاں بکھیاں ہوتی ہیں نا یہ اپنے آسا کو درختے تے مرے نا پتے ڈھان دیں بکرے کو رزق مل دے کیا بات ہے کیا بات ہے دوجا کام جا کھڑے کھڑے تھکدا ہی آسا نال ٹیک لا کھڑدا جڑے بکرے چڑھنے کھڑے ہوندے نکلے ٹیک لے کھڑے ہوندے جدا سمدا تکیہ بنے دا اترا ایک کم اللہ نے پوچھے نہیں حضرت موسیٰ نے خود دسایا بھی میں اپنے آسا تو کم کیڑے گھندا نجف دا شام میں تیرا نوکر ہاں یا علی تو جاندا ہے یا علی میرا مالک تو جاندا ہے علی میرا بادشاہ میں جعفر تیرا مکمل شیعہ نہ صحیح تیرا مکمل حبدار نہ صحیح لیکن یہ تو تو ہی جان دی تیرے دشمن دا دشمن تے میں ہاں سین بنا ملنگ یا علی میں پوری زندگی تیرے دشمن نال ہاتھ نہیں کیتا میرے کو نہیں پتا میں کتنا کس پانی وچ بیٹھے میرے کو دہ بندے میرا مولا دے جڑے قیمت تول کے میرے کو دے اے ہے موسیٰ دا آسا کیسا شاہ جناب بندے نزاکت بھرا نجف میں دیں اتھاں اے ذریعے علی دے سامنے کھڑے ہو کے زیارت پڑھ کے آن دیں بارڈر کراس کرے دیں سا کو کافر آکھنے شروع کر دیں دیں آج بھی نجف جدہ بندہ بے دے زیارت مطلقہ امیر المومنین جے لفظ موجود ہیں کیا ہر بندہ علی کو آتے اشہد انکا اصلا یا علی میں گواہی دیں دا تو اللہ دا آسا ہے ذمہ داری ہے بکریاں پالنا
اللہ دی ذمہ داری ہے خدائی کو پالنا جدہ موسیٰ دے بکریاں بکھیا ہوں دے موسیٰ اپنے آسا کو حرکت دے دے پتے کھان دے دے بکرے تک رس کی پہنچ دے ایمیں مولانا جدہ خدائی بکھی ہو دیئے اللہ علی کو آ دے ذرا حرکت کرنا یا جدہ پھیپڑا ٹھیک ہے تھوڑا جو چبولے ہیں جڑا ہاتھ نہیں بچا سکتا خیر ہے علی ولی اللہ تے معافی کر لی ہاتھ اچھے ہے لری بندے اڑ گئے نماز نماز پڑھوں کہ نہ پڑھوں بحث ہندو تے فیصلے ہندو تے داد ہندو تے مراد ہندو تے ہونی چاہیے لیکن اس تو اگوتے بات علی دا یہ مقام تھوڑا ہے یار بولو سامنے والے یار اپنی مرضی نال نہ بول میری مرضی نال بول میں علی کو نماز اج پڑھوں کہ نہ پڑھوں پڑھوں کہ نہ پڑھوں پڑھوں کہ نہ پڑھوں فیصلہ نہیں جتی سکتا اے ہاتھ بدی کھنا تیری قوم دا چھوٹا جا نوکر ہاں حسین علیہ السلام دا چھوٹا جا مدا خانہ سادات دا نوکر ہاں رضا شہن شادی چوکٹ چٹ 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 کے میں بارے سرکار اپنے مولا سلطان العرب والا جم تو میں خیرات زاکری منگیے رضا میری زاکری خاص کے نہیں اگر میں جھوٹ کھڑا بولے دا ہوا اتنی بڑی بد دعا میں اپنے آپ کو بلے دا کچھی علی میری ماسی دے پتر نہیں لگ دے جیڑا جوان ہو کے سر مار کے گیا ہوئی غازی دا مجرم ہے نماز پڑھنا اللہ دی طرف واجب بھائی پانچ نماز اللہ واجب کی جن چھ نہیں کی دیا پانچ نمازاں دے پنجی ستائی منٹ لگ دین پڑھی کر لیکن اگر علی دی ولایت تو بغیر پڑھنی ہے تو وہ بہتر ہے نہ پڑھی کر ہاتھ تھائی رکھی ہاتھ تھائی رکھی بیٹھی بیٹھی بابا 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 رکی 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 ہاتھ تلے نہ کرے کیوں کیوں وہ تو بہتر ہے بے نماز مر کیوں اس واسطے جو بے نماز دی شفاعت ہے علی کو پھونکا نہ لے دی شفاعت کو بانی داد نہیں دیں دیں صرف نیاز بھی دیں داد ہی دیں دادا ناراض تھے جب علی نے اللہ پڑھا تھے تین دے تھی وے دو مرنا زمین تے نہ دے وے سب بڑے بیٹھے ہوتے اور یاد رکھی اہلیہ نے کچھی تو ساری زندگی مصائب سنے تے مصائب پڑھی علی دی ولایت تے کم پکا رہی دادے دی وجہ تو علی کو نہ چھوڑی کیونکہ ایسا دادے دی وجہ تو علی کو نہیں منیا ماں دی وجہ تو ملے سی مولا عزت والا پتر نے بھی کاجو سا مولا عزت کرنے اور دو آلے میں دینی میرے سامنے بیٹھے ہاتھ اچھے صحیح مہربانی دعا کرائے بیٹھے ہے دری ایک دو ہاتھ گرنے پہ گئے مریم دی پوری بس سمٹ گیا قریب کھڑے مریم دی پوری 15-16 منٹ تھی کن پڑھ دینا 18 کو کا پڑھنے سارے اندر میں بند کے پڑھنے نا نہ میرا دل رجنے نہ تو آنا رجنے اچھا جی سوا گھنٹہ پڑھ دے
مریم دا کفیل زکریا ہے، وعدہ اللہ دا. سارا دین پڑھن واسطے تیار ہے جی، اس لفظ تو بعد فیصلہ کرے سر راز نہ تھے بھی یہ کتنے قریب ہے. دادو با جی مل گئے بھی یہ لالا چون دے نہ سکوں، یہ واہ والا کھا گیا خدا دی قسم، یہ تو سب پائے میں تو خوش تھی کہ سکو واہ واہ کریں جو علی دے فضائل تے، وہ عادت پہ گئی ہے. اے خوبصورت منظر بن گیا، اشارہ ہوں کرے سا ایک دو پانچ دہ ہزاراں دی تعداد تشریف فرماؤ، نظر بد تو محفوظ رہو، بارہویں دے سائے تلے رہو، علی بن ولی اللہ مولا تک قائم و دائم رکھے، تولی نسل وچ مولا اپنی ولایت تو کرے. لیکن اس جملے تو بعد لفظ ہے ہوندا اشارہ سمجھنے، کفیل زکریا ہے مریم دا، بھی پوری زندگی جناب مریم دی کفالت جناب زکریا کیتی ہے. لیکن علم دی قسم قرآن گواہ ہے، ایک دن بھی ایک دن بھی جناب مریم نے زکریا دے گھروں کھانا نہیں کھادا. جڑے پہنچ گئے بول پو، ہم ایک بندہ ہی پہنچے خیر ہے. قرآن پیا دے وَقُلَّمَا دَاخَلَهَا فِي الْمِحْرَابِ، جدائی حضرت زکریہ مسجد بیت المقدس دے محراب وچ ویندن، واجدا اندھا رزقن، حضرت مریم دے سامنے رزق پیندن، پوچھے نے کتھوں آئے، بی بی فرمائے دی من عند اللہ، میرے اللہ بھیجے. جھولی چاہی کھڑا خالی نہ ٹوری، میں کو غازی دا واسطے دل نہ تروڑی، میرا گاز میں بڑی پہ کرے نا خان جی مولا دی قسم، بڑی بڑی گل ہے تے بڑے لوگ میرے سامنے تشریف فرمائیں، بڑے لوگ دے سامنے چھوٹے گلا نہیں ہوندے، بڑے گلا ہی ہوے جے چھیڑ چھاڑ کر تک دل کھڑکی کھلے تے میں لفظ دے حوالے کراں. کفیل زکریا ہے کھانے اللہ بھیجے دے، یعنی جدائی مریم کو کھانے دی طلب تھی دیئے، حضرت مریم آسمان آلے پاسے دے دن، فرشتے زمین دے نازل دے دن، دسترخان بچ دے کھانے مریم دے سامنے آسمان دے لگائے ہوئے دن، بقیہ کھانے جناب زکریہ دے کے پشتن کتوں ہیں، بی بی آدے میرے اللہ بھیجن، یعنی مریم کو دے در طلب ہوئے دے آسمان آلے پاسے دے دیئے، آسمان آلے فرشتے کھانا کھینا دے، اور جدہ آسمان آلے کو طلب تھی دیئے وہ حسین دی ماں کو آدے نسا یتیم ہے. اور میں نے پتہ لگیا کہ میرے سامنے خریدار ہیں. وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا، فرشتے علی کو کھڑے آدھے نسا یتیم ہے، ارے ہاتھ سلامت رہے، اے ہاتھ محتاج نہ تھی وے کہیں دا جڑا علی ولی اللہ دی بارگاہ پہ بلند ہو. اللہ اکبر، چھوٹے چھوٹے مسئلے ہن جنہاں تے توجہ نہیں تھی، اے دریا اور وہ مسائل بن گئے. ہائے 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 ہائے، جی میں چھڑ کے اسے تو چھڑے رہا سو، فرشتے علی کو کھڑے آتے ہیں، چلو تسا چھیڑ دیتے تے چپ نہ کر بجن، اے وعدہ ہے نا، چپ نہ کرے سو، اے میں تھوڑی جی محبت کرے سو نہیں، پاتے جوان تشریف فرماؤ، بزرگ سر دعا بیٹھے جو جوان نے تھوڑا تھوڑا بلند رہے، فرشتے علی کو کھڑے آتے ہیں. فرشتے علی کو کھڑے آتے ہیں، اسا مسکین ہے، سک روٹی دیو، اسا یتیم ہے، سکو کھانا دیو، لفظ تو آم ہے، وَيُو تَعِمُ تو آم ہے، تو آم دیو، پروردگار تو آج تک آوے نا، پروردگار یہ واہ واہ بیٹھے کرن علی دے موالی حلالی شیعہ ہیں، چونکہ نہ خوش تھی انہیں خون دی مجبوری ہی نہ دی، خون ٹھیک ہوئے تو علی پوچھنا تھوڑا بندے، ٹھیک ہے نا، تیرے کو محرم پڑھ سا اگلے سال، پریشان نہ تھی، دانت کھول کے تھے بابے نال بات ہے. فرشتے کھڑے آدھے نسا یتیم ہے، اے خانجو صاحب یار یتیم دا ہر بندے کو پتہ ہے، بجن دا ماں پیو مر منے ایک تا عام پتہ ہی ہو یتیم ہے،
ایک مسئلہ حل پہ دسے نا 6 مہینے ہو گئے میں کوئی لفظ کو خطابت ڈھلے دے بھی خطیبانہ انداز پیش کرا عوام پبلک کو مومنین کو نہیں ڈھل سکیا اپنی میں اعتراف کھڑا کرنا سادگی نال وصول کرو داد نہ دی بس سن کے نہ مولوی علی دا پیو علی دی مائی علی دا حساب علی دا نصاب علی دا دادا علی دا نانا علی دا خاندان علی دا شجر ہے تے سارے کھڑے علی نازل تھے علی پیدا نہیں تھے جا چبل زمانے دا جی میں جبرائیل ماں پیو تو بغیر یتیم ہو سکدے علی ماں پیو دے ہون جے نازل بھی ہو سکدے مزدور ہے مزدور دی گھر دی مالکن نہیں کنیز ہے جناب فضا مشہور ہے زنجبار دی ہے نہیں ایک آیا کہ بی بی زنجبار دی بی چار پوتری ہن تے جتی تخت رکھا یہ کہیں بیٹے کو بلہا ویا پتر جو ہے تے جُتی رکھئی ہے جو اگر اے اہل سنت علماء دی روایت ہے جڑی سارے شیعہ علماء انہاں تو گھن کے لکھی ہے سر پکڑ کے بیٹھن پوری فقہ جعفریہ دے محققین بی بی دی سمجھ نہیں پیا دی فضا دی پتہ ہی نہیں پہ لگتا بھی ہائی کتھوں دی ورنہ ایک جملہ میں آدھا ایک جملہ میں آدھا ایک جملہ میں آدھا پوری قیمت چاہی دی ہے بزرگ ادھی منت کھڑا کرے نا تو سب دلوں تو وعدے بڑی ہیں جنہیں جوان بیٹھو تو ہرا پھیپڑا یہ جگر یہ کانی ہے ہاتھی ہے زبان اللہ عطا فرمائیے تے علی جن ولی جللہ دی بار گئے جہاں تو چاچامی تے میرے حوصلہ بڑھ ویسے تیری دعا قبول ہو ویسے اگر فضا تخت تے جتی رکھ کے آ گئی ہے اے وکل میرے بارے چھے پتا چلیا اس وقت پورے زنجبار وچ کوئی بندہ نہیں جڑا فضا دی جتی تو برابر ہوے اللہ تارے ہاتھ کیڑا ہی محتاج نہ کرے سے جناب سیدہ فضا میری مخدومہ جڑا ہاتھ نہیں جا سکے نصیب کرو میں اور سر دوجی گل بھی سمجھ نہیں پیا دی مولوی کو بھئی آل محمد ہے جتنے نوکر تے کنیز ہیں انہیں جو افضل فضا ہے یا سلمان سیر مارن لی تے گل ہی نہیں کہے کہ سیر مارن زیادت پئیے تو کو علی دا شیعہ بولیں دے ابن زیادت دربار علی دا شیعہ بولیں دے ڈنٹو تے امام بن گئے بیٹھے لو کم اس ہر تفیزا دا وطن نہیں پہ پتہ لگدا بھی کتھوں دی ہے نہیں کوئی پتہ نہیں گالی میرا مولا بھیجیں دی کوئی خریدار بھیج ہن تے ڈھیر سارے لیکن جتنا میرا دل اتنی قیمت ملنی چاہیے آل محمد دے بارے سوچن لے مولوی کو ان کے جعفر دا پیغام دے نہیں بلکہ سنتے بیٹھے اس نے اپنے اپنے گھر اچ بیٹھ کے میں اپنی زبان کٹ کے تو حوالے کرے سر کہ اپنے کتے کو سٹی دے میری گل دی کہیں کتاب وچ رد پیش کرے اللہ جانے کتنی طہارت دی مالک ہے میری مخدومہ فضا کہیں کتاب وچ مولوی لکھا بھی کدھا فضا نے جناب سیدہ کو آکھیا ہوئے بی بی میں آج نماز نہیں پڑھنی جڑا ہاتھ چم گئے ہاتھ سائن تو خیرات گھر گئی جن دی چھاتی اللہ میں تے پھیپھڑا ہے اچھا بولے حسین ماں سدے دے جعفر نے حجت خدا دی زبان وچ لفظ پہ نکل دے نما میں کو دیکھ حجت خدا دی زبان کدا ہی میں راہ روی وچ نہیں یادا او حقیقت کو دے دے تیرا میرا رواج ہے بھی رستے دی واکھو جا اما اے عزت ہے اسا بندے ہیں حسینی میں نہیں یادا کہیں کو ماں ہوں تو سب میرا تعاون کیا جڑے سامنے بیٹھے اجڑے شرمیلے ہیں جڑے سر سٹی بیٹھے جڑا گچی سٹ پہ ہے نا اس جین دے کھیل بیٹھا
داد نہ دے کھل بیٹھا منہ نہیں بناؤں. فضا کھڑی دے دیا روٹیاں جلدی کری ملنگ جلدی کری ہے پہلے جاڑے پانچ روٹیاں آیت پڑھ کے نتواری بتا کو چھٹی دوسرے جاڑے بعد پانچ روٹیاں تیسرے جاڑے بعد پانچ روٹیاں روٹیاں گئے پندرہ اندر چ بارہ روٹیاں سردار دیا ترائے روٹیاں امیر المومنین دیا ترائے روٹیاں میری مخدومت دیا ترائے روٹیاں سرکار مجتبا دیا ترائے روٹیاں سلطان کربلا دیا بارہ دیا ترائے فضا دیا بندے آدھی تھی گیا تو ساں جدی ہاتھ نہ بدھو ہی نہ کرو ہی نہ کرو تاری تعریف نہ کرو دادی میرے دے جاؤ جے ہاتھی بجن دے پیاں واہ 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 کیا بات ہے علی علی دی سبحان اللہ کیا کرا وال مارا میز دے ہاتھ مارا کیا کرا تے تیرے تو داد کھیتا اچس علی دی کنیز دا صدقہ فرشتے آسمان تے گھن وجن علی بے کلو روٹیاں نہیں دے سکتا بھجن دعا ہو گئی خیرات ہو گئی یہ پاس والے تھوڑی داد لینے ہو یہ پاس والے ٹھیک لینے بھجن پانی بڑی مہربانی تھینک یو سر ہے لری تری جے جہاڑے ہوں تو سب وعدہ کرنا پوری دعا دینی ہے دلوں تری جے جہاڑے فرشتے روٹیاں گی دین جو خان فرشتے آکھے علی دی کنیز وہی آیت ہے جیڑی سین فضا جواب دیتے فرشتے کو ہی آیا تھے نہ میں لوٹے بھر کے ٹوریا کر مولوی نے پیچھوں پیچھے یہ حال تھی وے دے ٹکر علی دے ہاتھے چے شاہ حسین دے ہاتھے چے بار کیڑی شاید ہے میں جڑا مجل سا نہ سے پڑھ دے ہوں لڑ ہوں لڑ بھکھے مر دے اسے ساؤنڈ نہ لائے ہو جی اچھا جگایا سرکار اس بی بی آکھے فرشتے آکھے بی بی قد شکرت لکم تہاڈا شکریہ جو تسا روٹیاں دتیاں دروں آکھے نا شکریہ ایویں نخوت بھرے لہجے نال نگاہاں نال فرشتے کو جناب فضا دے کے روٹیاں مل گئیں جی بی بی دی تشریف گھن وجو کیوں انما نطعمکم لوجه اللہ لا نريد منکم جزاء ولا شکورا بی بی دی مائے روٹیاں تے کوئی شکریہ واسطے نہیں دتیا وجه اللہ دے صدقے تے دتیا ہائے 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 واہ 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 چادر تطہیر دے پنج تر ہو رہے سورت دہر دے پنج تر ہو رہے چادر تطہیر پنج تن مصطفیٰ ہے ان پنج تن فضا ہے کیتری ترسوں میرے مرشدہ میں نے وہاں واقع کر دی ٹوپی والے ہاتھ نہیں چاہے بندہ کڑی پا کے داد نہ دے تلاشی دے میرے بزرگ کا جواب دیوائے پہ ہے بس مک گئی مجلس راضی روائے تکلیف نہ ہوئے کفیل زکریہ کھانے آسمان تو جناب مریم دا اللہ بھیجے دے ذرا مکے چ نگاہ کر تیرے تے میرے سردار مصطفیٰ کو پلے دا یا ابو طالب دے کھوے دا یا ابو طالب اللہ اکبر جی ختم ہوگی جعفر دی پڑھائی ممبر کوفہ تے بیٹھے علی کتاب عربی عبارت املا انشاء گرامر حوالہ سات اٹھ ذمہ داریاں میری ہیں ایک ذمہ داری تو آدھی وصول فرماؤ میں کوئی خواب وچ عالم نہیں بنیا پھر میں خواب ڈٹھے میں عالم ہاں تو سویرے اٹھ کے شروع تھی گیا نہیں نوکریاں کیتے نے پڑھے ہیں علماء کول ذاکرین کول خطبہ کول ویزین کول پتہ نہیں کیا کیا پاپڑ بیل کے چھان چھان کے تو آدھے سامنے حاضر تھی گئے
ساری رات جاگ جاگ کے پھل گلیں دے ہیں ولایت علی دے یہ سویرے تو آنے سامنے پیش کر رہے ہیں کوفہ دے منبر تے علی بیٹھے سبحان اللہ تہاڈی مہربانی ہے کیونکہ میں واہ واہ فراد ہوں سالا بستے رہو سالا آباد رہو منبر کوفہ دے علی بیٹھے بھری پی ہے کوفہ دی مسجد علی دا خطاب ہے جعفر کو سننے واسطے پیر سجاد شاہ جی سرکار کو سننے واسطے رضوان خان کو اسبار شاہ کو سننے واسطے 8-10 ہزار بندہ اکٹھا تھی ویندے او تے علی ہے کائنات سنن علی ایک خارجی بیٹھا مسجد وچ بالکل مولا دے علم دے ہتھ کوڑے تے اللہ دی لعنت ہے خارجی ودن جنہ جنگ نہروان و خوارج مذہب جعفر خارجی کافر ہوندے علی دے مقابلے چ آ گئے اوج بیٹھا لا الہ الا محمد رسول اللہ تو اوج پڑھ دے ہم منبر تے بیٹھے بیٹھے علی اچانک حکم دیتے او کوفی والے او مولا دلو مداخلہ نہ کرن پیر سید علی رضا شاہ بادشاہ ملک نئی دربار جگ صاحب انہوں نے تشریف آوری تک جملہ ضائع نہ ہو جائے نا وہ تھوڑا دھیان ہٹ وجے نا ظاہر ہے تو زیارت کرنی ہے انہوں نے آو بسم اللہ تکبل بسم اللہ نعرہ حیدری بسم اللہ تشریف کہنا ہے کوفہ دے منبر تے علی بیٹھے علم تے میں ہاتھ رکھے جے کوئی شک ہے وہ یہ آ کے رکھ کے دکھاوے اللہ تے علی دوہیں دا جلال عباس سر نہ ماریا کرو چاچا تہاڈے سر مارن نال بچے سر مارن لگ گئے نہ جعفر تے تو ہی نہ کہیں دے پیو دا نوکر ہے نہ کہیں دے پیو دا دیتا کھان دے میں نے تو نہیں اٹھتا جنہ جب دا شاٹا بزنس بند کر کے میرے میرے بچے نے گھر بھیج لے دے بس گل نہیں علی دے میں گانا میں بندے راضی کرن نہیں آیا تیری نوکری کرن آیا کوفہ دے منبر تے علی بیٹھے بیٹھے فرمایا آ کوفہ والے ہو جی مالک فرمایا تو کو پتہ ہے آدم کو حوا ملاون والا میں علی ہاں جڑا مسکرا پائے حسین دی قسم میں خاص حلالی ہے جڑا بندہ متھے تے وٹ پا گئے یا علی یا علی ہاں یا علی میں آ سکدا جڑا علی اگے نہ اے تساں کی چپ کر گئے ہو اے ہاتھ تے چاہو ایک دفعہ دیکھو بھی اپنے بیٹھو نا سارے ٹھیک ہے آدم کو ہوا ملاون والا میں علی ہاں او خار جی اٹھی کھڑے مسجد وچ جڑا اعتراض اج ہوندے نا اے 1400 سال پہلے خار جی کیتا ہو سکے یا علی اللہ دا کم مل جڑا تو اپنے کھاتے چ پئی کھڑی تے ملئی آدم نال ہوا علی فرمایا ہاں میں ملئی ہو سکے کی میں یہ ہو ہی نہیں سکتا علی منبر تے بیٹھے بیٹھے ہوا دل خوش کتا تو ہے تے آ وجے تے کیویں ہٹے دے ہوں کو کیا دے ہو کیسے کیا نکل دور دور کھر کھر جو بھی ہر بندہ اپنی زبان وچ آ دے جے کو اساں دنا نکل نکل لٹا دیندو کتے کو ہی کو عربی خود ساتھ ہیں ہر یہ کہ نکل کتے داد نہیں ملی تھی کیوں نہیں ملی تھی جنا آنکھیں نہ لیا کہ تو نکل کتے جلدی کری ہے دری آئی جنا لیا کہ جنہیں سامنے بیٹھے مون کیوں سٹ گئے ہو نہیں پچھتا علی تے جان چھوڑا لی دی علی خط لکھا جو میں کو ضرور منو کوئی ایل جی بھیجا ہے علی منت والا پیر نہیں علی کو اپنے حلالی وجد ہونے نال مننے علی کہ نکل کتے علم دی قسم غازی دی قسم سیدا دی قسم منبر دی قسم مجلس دی قسم اللہ دی قسم رسول دی قسم علی دی قسم بطول دی قسم حسنین دی قسم 5-12-14-72 جندی جندی قسم آکھے میں چاوا کعبے گھندل میں شام گھندل مسجد گھندل نجف گھندل میں علی دی زبیر دی اللہ دے گھر تے ہاتھ رکھ کے آکھا مستے تیارا علی کو اے نہیں آکھا بھی کن بھی تو کتا بن من علی کہ نکل کتے تو کتا بن گئے جواب دیوائے بھائی ہے لری یار
او کتا بن کے مسجد وچ نکتے کوفہ دے بندے جوان بچے بزرگ اللہ پجا پچھو کوئی اٹ کوئی روڑا کوئی ڈنڈا کوئی سوٹا کوئی لاکھ کوئی لاندا کوئی بچا کوئی تھک ہر بندہ بتا دو دیکھو علی کو بھونکے کتا پڑے او دیکھو علی کو بھونکے کتا پڑ گئے او دیکھو او دیکھو او دیکھو او دیکھو میں تے پیر سجاد شاہ کرا قران کہندے بوہے تے گھن گئے بے تے کو قران دا واسطے علی کو مان نا دل کھول کے علی نو دشمنی کر پر دیکھ گھن تھوڑے تے بولو تھوڑے تے سامنے بیٹھے ہو واسطے علی شاہی کوئی یو پی سی پی اچ ہے میرا پتا نہیں میری مٹی ہے جی میں اسا جانتے کوئی نہیں جانتا بھی کراچی لاہور اسلام آباد کے تھائی ہوا شکوہ نہ کرے تے شکوہ بن دے کیونکہ مزاج ہی تیرا ہے واقف ہی تو ہے بھی جڑا نما کتا آ ونے نہ وستی ہے جڑے پہلے پرانے ہوندے نے جڑا حال کرے دین سرکار او آخری حلال دے ہاتھ ہی بلند ہو گیا الحمدللہ جڑا حال کرے دین جناب میرے تو بہتر جان دے ہو نا بس نا کوفہ دے پرانے کتے نٹھے ہو اے کے دے ساڈے سر ہاتھ دے سارے کتے ٹوٹ لتے کئی سر کئی اکھ کوئی پوچھ کوئی نک کوئی لت کتے بندے پیچھے کی میں آکھاں روٹی انہیں بھی گندہ کتا لو لوہان کتا نجس کتا میرے گھر کی تو بڑھے وہ روٹی تو بیتے سٹی ہے جتی لہا کے ماران دا ارادہ کی دس جب پچھو کوفہ دے بندے بولے بی بی نا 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 ماری نا ماری اے کتا نہیں تیرے شوہر ہے کتا نہیں تیرے شوہر ہے آج یہ شوہر ہے میں جاؤ کہ حرامی علی کتا نہیں کھاؤں کیا زیادہ ہاتھ چاؤ سکتے ہاشم بہرانی لکھے جل کر کہ عالم دا نام کنا اے جڑی بیوی ہے تاری کیا بات ہے انہاں جواناں دی کیا بات ہے انہاں بزرگاں دی انہاں موالیاں دی انہاں حلالیاں دی انہاں زاداراں دی انہاں میرے ماتمیاں دی حسین حسین کرن دی سلام پہ کرے نا سبحان مولا دی قسم ہے بیوی دی مومنا ہے علی دی منن والی پتہ لگا اس میں شوہر ہے علی کو بھونکے کتا بن گئے رسی چاہیے سی اندے گالے چ پائی جس ایکو دروازے تے بدھس سر تے چادر کیتے سیدھا علی دی بارگاہ سلام مولا علیکم سلام تو کیویں جگ سرکار تسا جان دیو میں تہاڈی منن والے فرمان میرے علم وچ سرکار تسا ایک بندے کو ہنے ہنے کتا بنائے فرمان ہاں مولا میرا شوہر رہی علی فرمان وقت اسے کہ سرکار اندے چار بچے ہیں یہ لفظ ہے اندے چار بچے ہیں ان کو تو سا کتا بنا چھوڑے میں تو آلے منع نہ لیا میں کتے دے بال ودی پالا ہاں حلال زادے کو سلام ہے جنہ ہاتھ چبے سائن تو خیرات منگی جنہ نبی چاہ سا گیا تو واتی منگی ہے داد مل گئی دعا مل گئی خیرات مل گئی لیکن جتھا میرا دل پیا دے اڈے نہ گوے اس گل دے داد دے تو میں تو کمر وچ نوکا ہے حیدری یار بھائی میں تو ٹائم دینا کراچی بھی ہوندے اسلام آباد بھی ہوندے پنڈی ہوندے ہر جگہ تے ہوندے ساڈے وطن دے اسا خوش تھی ویندے بلا کر اچھا تہاڈا نوکر مولا ہوں کو بڑھا لیتے میں کتا میں کتے دے بچے ودی پالا آئے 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 آئے
لفظ ہونے کو سمجھی 40 منٹ ایک پاسے تے اے لفظ بالکل یاد رکھنے دے قیمت نہیں بنی ہے اگر مل گئی قیمت قبر تے بنے نے بس اینو قبر تے بنے نے تو ملاقات علی نال تھی بننی ہے اے تھوڑی گل ہے باہر لے روندے روندے راسن اس علی کو بیٹھے سلام کرے سو سلام تو بعد فوراً تاری گواہی دے سا جب علی شاہ ریاض بستی تے مولا سرداراں دی مجلس تے گیا ہوندا تیرے آزاداراں تیرے حکمداراں میں کو قیمت دیتی لفظ سمجھی سہی علی تو بندہ تیرا شوبہ رہی جی مولا خارجی کافر ہوندے اٹھے علی کوفہ دے منبر کو انگنا میرے نال اگو علی تے پچھو مومنا پچھو مخلوق علی اٹھا گندی تھا دروازے تے مٹھا پیا علی فرماتے ہیں اپنی اصل حالت تے واپس ہو جا اے وقت کتے تو انسان بن گئے مولانا ساتھ نہ ڈرا اپنا خیال کر جیڑا علی اپنی ایک مومنا دی وجہ تو کافر کو معافی دے سکدے مومن کو جہنم وچ دیکھ سکدے ہاتھ چے ہے نہ شرک نہ کفر علی دی ولایت پکا رہی علی نے ولی اللہ پڑھن نال مولوی کافر آ دے اللہ مومن آ دے اے علی دی ولایت تے کہیں تک کچھ نہیں لگا علی دی دھی دا بچے ہی کچھ نہیں آئے ہو میرا اللہ آئے ہو میرا اللہ جنہ ہے کی تیر تو رہے تو ڈھیر ساری راضی علی دی تھی آئے اس وقت نکل دی جنہ سین خیرات عطا کرے صدقے تھے میں غلام ہو گیا ایک دفعہ سینے دے ہاتھ مارو چاہ جڑے جوان تشریف فرما اگر پانے تے میری ماتم دی گواہ پڑھ رہے علی دی قریب دی زوار بیٹھے ہو عزادار بیٹھے ہو علی جن ولی اللہ علیہ میں نوکر ہوں کیا بچے علی دی دی دا میں ماتم کراں شاید تو نہ کراں گے بلا غریب تو غریب بندے دی دھی مر بجے نا مصائب دی دنیا دے بڑے اچھے خوبصورت نام تشریف ہیں قصیدے دی دنیا دے مصائب دی دنیا دے حسین دی خیرات ہے نا سہی ذاکر امام حسین ذاکر دا بڑا مقام ہے کیونکہ ایسا اپنا مقام دس ہی نہیں سکتے اپنے منہ میاں مٹھو کون بنے تہاڈا مقام تے دس سکتے ساڈا کون دسے امام حسین دا مدا خان کوئی بھی ہے جڑا منبر چھوڑ کے اتر دے نا تو پنجواں مولا فرمیندن 70,000 فرشتے اگو تے ودھ دے وہ آدین دا ہاتھ پہلے میں چمسا جڑا ہاتھ بوسا گھن کے فرشتہ آسمان دے ون کے فخر کرے دے کہ میں سب تو پہلے مدا حسین دا ہاتھ دا بوسا گھن اتنا مقام ہی نہ ذاکری ہوں گا انہوں نے موجودگی جملہ پہ آدھا تو آجے سامنے کھڑا آدھا جڑے حسین دے عزادار بیٹھے شبیر دی ماں دی دعا ہو تو سام حسین دی ماں اللہ تے دو چیزاں منگیا نے ایک علمدار دو جہازادار تے کو منگیا ہی حسین دی ماں غریب گروہن بستے اتنی ہے کریں جو پردے جب ایچی سین تیلی دی میری ہے سن کی دے اللہ اکبر غریب تو غریب بندے دی دھی مر بنے نا کچی آلے ہوں میں تو علی تو جملہ اب تاں پہ پڑھنا بھی موہر لوائے تو سا ہے کرنی ہے تو میرے جملے تے موہر لگ بجنی ہے پوری دنیا تو علی نہ چاہ کے پڑھ سنج میں اتھے ہی پڑھیا تے 20 سال بندہ بعد اس غریب بندے کو پچھے نا تیری دھی دی کبر کے تھے بھاوے ریڑی آلا مزدوری ہوئے نا ہاتھ نپ کے دھی دی کبر تے گھر میں دے آت رکھ کیا دے میں اتھا دفنائی ہے یا اپنی غریب تھی اٹھ کے یا جعفر کو مار یا خود ہے کر غریب بندے کوئی نہیں بھول دی دھی دی کبر او کچی آلے اللہ تا کو گرا مدینہ گھر میں نا محمد دے روزے دی جالی دی ہاتھ رکھ کے پچھی سونا پہ وزد ہے دھی کے دھی خیرات مانگ نوکر 90,000 بلب جلدے خان جی جنہیں اذان مغرب تھی دی مسجد نبوی
ਤਦਰ ਪਿੱਛੋਂ ਤੇ ਮੁੜ ਕੇ ਡਿੱਠਾ ਕਰ ਬਤੂਲ ਦੀ ਕਬਰ ਤੇ ਦੀਵਾ ਬਾਲਣ ਲਈ ਸੈਣ ਦੀ ਗੁਰਬਤ ਤੇ ਹੈ ਬੈਠੇ ਕਰੇ ਦੇ ਸੈਣ ਦੀ ਗੁਰਬਤ ਤੇ ਹੈ ਬੈਠੇ ਕਰੇ ਦੇ 40 ਕਬਰਾਂ ਬਣਾਏ ਹਨ ਅਲੀ ਸੈਯਦਾ ਦੇ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਇਬਨ ਮਸੂਦ ਅਲੀ ਦੀ ਜੁੱਤੀ ਚੁੰਮ ਕੇ ਆਖਿਆ ਕਿਉਂ 40 ਕਬਰਾਂ ਪਿਆ ਬਣੇ ਦੇ ਮਾਤਮ ਕਰਕੇ ਅਲੀ ਆਖਿਆ ਮੈਂ ਬਤੂਲ ਦਫਨਾਵਣੀ ਨਹੀਂ ਲੁਕਾਵਣੀ ਹੈ مظلوم ہے حسین دی ماں ہر مظلوم دے قاتل دا نام چاہ سکدے کئی کو اکھو بطول کئی ماری ہے میں چھوڑ لے ورنہ وعدہ کرو جڑے جوان بیٹھے ہو تو کو سیدہ دے عزت دا واسطہ کرے رہے واسطہ اللہ کو نہیں ہوتا اللہ خالی نہیں ملے دا میں تو کو بے دے دا کوئی پیسے نہیں کھڑا مگدا ہے کھڑا مگدا جے بطول دی غربت یاد ہے ایک دفعہ ہے اچھی کری جدہ محمد اپنی دھی دی غربت دے ہے کر کے چپ کرے دے نا وقت تیرے تے میرا مرشد علی نجف دا شاہ اچھی آواز نہ لا دے اللہ دا رسول میں تو آنے تو ہی بڑا غریب ہاں مصطفیٰ دین یا علی تو کائنات دا امیر ہے میرے تو بڑا غریب کیوں ہے علی ماتم کر کے آتے تو سو خوش نصیب ہو وہاں میں تو آنی دھی دی قبر دا نشان ملے یا نہ ملے لیکن نصیب آلے ہو تو آنی دھی تو فن دے وطن دے تھے یہ علی آدھے میرے اترائے دھی یہاں تریے رول رول کے مر گئے ہیں علی آدھے کہیں کو شام کھا گئی ہے کہیں کو کوفہ کھا گئی ہے ایک دفعہ سر تے ہاتھ مار جڑے حسین دی ماں دے ماتمی بیٹھے ہو یا حسین سیدہ خیرات ادا کری میں جملے اوکھے تے آ گیا جڑا بندہ ہون ہے نہ کرے دو رکعت نماز پڑھ کے ام المساہب بی بی تو معافی منگی بی بی میری تواڈی حیض غربت تے ہے نہیں کر سکیا ماتم تے دور دی گل ہے جڑا علی تے نبی چپ کر دین نا تواڈی قسم ہے وقت کربلا اعلی حسین ماتم کر کے آدے نانا تے بابا میں تواڈے تو وڈا غریب ہاں آدے نو تو کیویں غریب ہے حسین آدے بھاویں تواڈے دھیا رل کے مر گئے لیکن جدا دفن تھی انہاں دے ہاتھ آزاد ہے حسین آدے ایک میں دی 4 سال دی دی جے کو سجاد رسیاں نال جے روکے بے تے وعدہ کر سر تے ہاتھ ماری سینے تے نہ ماری جے معصوم دا ماتم کرن آئے تے سینے تے حسین دا ماتم ہو دے سر تے سینی دا ماتم ہو دے جتنا حسین دا سینہ زخمی ہے اتنا 72 بازار نال عالیہ دا سر زخمی ہے جڑے جوان بیٹھے سر تے ہاتھ بنائے کسے بہن دا بھرا ہوئے نا غریب تے جڑی غریب بھرا دی بہن ہوندی ہے نو عید والے دن پتراں کوئی منع کرے دی مامے تو عید نہ منگنا تہاڈا ماما غریب ہے اللہ اکبر اسے غریب بھرا دی بہن اگر بھرا دے گھر ملن ٹر ونجے نا بھاوے ایک دیوار رہے یا 8 دیوار تے ٹر دی ہے تے خالی ہاتھ ٹر پوندی ہے بنا کو دیے میں تیرے واسطے ہر مجلس وچ دعا ودی کرے دیا جدہ تین مولا دے وے تو مینوں زیور لے دے وی لباس لے دے وی تو مینوں چادر گھنا دے وی پتھر دا بندہ جڑا بندہ ہے اونچی نہ کر سکے لیکن علم دی قسم ہے اسے غریب بھرا دی بھین تے سر تے جدہ موت آن دیئے نا اسے غریب بھرا کو سر کیا دے میں تیرے تو عیدہ نہیں مگیا میں تیرے تو کہا زیور نہیں مگیا کچھ کر آج کفن خود پوا ورنہ لوگ اکثر غریب دی بھیڑ ہے کسے اور دفن کفن کیتا ہے جتنا بڑا غریب آنا مرشد حسین عالیہ بھیڑ نے حسین کو کفن معاف نہیں کیتا سجاد نے پھٹی آباد کفن پھپھی کو پوائے جتنا غریب آ مشہد علی رضا مولا کم علی بی بی نے پھرا کو کفن معاف نہیں کیتا تکی مولا نے مدینہ جو موجزے نال آ کے پھپھی کو کفن پوائے بی بی یا میں کو موت دے یا انہیں کو ہے دی خیرات اللہ جانے کتنا غریب ہے سجاد جو 4 سال دی بھیڑ سجاد کو آدھی رہی ہے تو میں کو کفن نہ پوا اور سجاد تو میرا غریب بھرا ہے اور سجاد دشمن دا شہر ہے
خان قیامت اور انہوں نے بات مانگتا ہے علی با اندلی بریان مدد